السلام علیکم سئیں، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ اڄ دا موضوع سئیں، اساں سڑک بݨائے سے، سڑک دے اتے پیپ پاتے ہاسے، انہیں پیپیں دے اتے مٹی پیندے پئے سے۔ الحمدللہ شوگر can the season شروع تھیوݨ آلا ہے، شوگر ملاں چلݨ آلے ہن، اوندی تیاری اچ سے۔ ڄام اکرم صاحب ہن سئیں، ڄام اکرم صاحب اپݨے اظہار دا خیال کریسن۔ ڄام اکرم صاحب، کیا کریندے پیو سئیں؟ اسے سڑک تے ڈولے تے مٹی سٹیندے پیوں۔ اچھا۔ کماد the time ہے ہݨ۔ ماشاءاللہ۔ سیزن شروع تھیندا پئے۔ صحیح ہے۔ سڑک صحیح کریسوں۔ صحیح ہے۔ کم شم سیٹ تھی تھیڑا۔ کݙاں تک ملاں چل ویسن؟ امید ہے تکھے چل ویسن، 11ویں تک چل ویسن۔ چلو، 15، 20 تک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ اے سئیں پیپ پاتے سے، اے پیپ the view ہے۔ تے جھا کوں بݨاوݨ آئے سے۔ ڄام اکرم صاحب سئیں کم کریندے پن، مصروف کھڑن ماشاءاللہ۔ ہک سئیں ٻی پلی وی ہئی، اوندے اتے وی مٹی سٹیا ہاسے تے اوندا وی ریمپ سدھا کریندے سے۔ تساں کوں ول ݙکھیندے سے کہ کیویں ریمپ سدھا تھیندے۔ اے ٹریکٹر گھن آئے سے ماشاءاللہ، ایندے نال ریمپ سدھا کریسوں۔ اساں ہݨ ایندے وچ مٹی پاوݨ واسطے نکلدے سے ماشاءاللہ۔ سامݨے او مٹی دا ڈھیر پئے، ونڄ تے کھڈاوݨے۔ الحمدللہ سارے دا فصل پکا کھڑے سئیں، ماشاءاللہ تیار تھیا کھڑے۔ بس اے ݙو چار ݙینہہ کٹائیاں شروع تھی ویسن مونجی دی، مونجی دی کٹائیاں شروع تھی ویسن انشاءاللہ۔ ماشاءاللہ ہݨ پلی کھڈاوݨ دا اللہ شکر پئے، مٹی کھنڈیندے پئے سے ہݨ۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا سئیں، کل ہک نویں ولاگ دے نال انشاءاللہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھیندی رہے۔ اللہ حافظ۔